ہمے آ زمانہ کہ مگو کہ شیدی بلوچ آ پدا یل داتگی تھی، وتی لوگ ءِ کرا کسانیں دکانے کشتے تھی۔ گڑا مارتے مارا بانچتے۔ ما شتیں، واجہ شو وتی لوگا، ما کسانی دکان منی شے لوگا شو، دروازگ دکان ما لوگے نیما پچا۔ گڑا شو واجہ دو گلاس روح افزا آرت۔ منا و اقبال شاید کسی ریڈیو پاکستان ءِ بلوچی ڈپارٹمنٹ ءِ کاراں سنبھالی۔ او ادا ما یک گپے گوشاں، ساڑا کرزی واجہ خیر محمد ندوی کہ آئی ءَ شتا ریڈیو پاکستان ءِ آ زمانگ ءَ بیتا ذوالفقار بخاری کہ ریڈیو پاکستان ءِ سریں مردمے بیتا۔ گڑا مولوی خیر محمد ندوی شتا ہمے واجہ ءِ گورا، ذوالفقار ایشی گورا شتا، گڑا آئی ءَ گوشتی کہ شما سندھی کنے، گجراتی دئے و اردو دئے، و بلوچاں کواں قصور کتا کہ شما بلوچی پروگرام، بلوچی مراگش نہ دیئے۔ گڑا آئی ءَ گوشتا شمارا رسالہ نے، شمارا اخبار نے، شمارا اے نے، آ نے، بلے آ جند آئی ءِ قابل مردم بیتا، چوناہا مولوی گوشنتی، بلے آ علی گڑھ ءِ وانوکے بیتا۔ اے ندوی کہ گوشنتی، آئی ءَ ندوایا ونتا، پمشکا آئی ءَ ندوی گوشاں۔ او آئی ءِ جہداں آیا بلوچی ءَ، بلوچی پروگرام ریڈیو پاکستان ءَ شروع بیتا۔ وہدے سید کئے، گڑا مولوی سید ہاشمی ءَ گوشی کہ تو اے کارا بکن۔ او ما وتی گپ کم وشی بگڑا بھائی اے گپ کناں، پرچا کہ ریڈیو پاکستان ہما ادارہ بیتا کہ بلوچی ءِ دیما برگ ءِ جوانتریں شرتریں کار ہمے ریڈیو پاکستان، ریڈیو پاکستان کراچی ءَ کتا، پرچا کہ اے ہر جاہ گوشدارگ بیتا۔ وہدے سید ہاشمی رو، گڑا اودا ڈرامہ نویساں لوٹائینی کہ بہ ڈرامہ بوانی۔